هنداڻو، گرمين اچڻ سان هر شهر ۾ جتي شربت ۽ ميوا نظر ايندا آهن، اتي ڀلاري سنڌ ۾ گرميء ۾ هنداڻو هر اسٽال جي زينت هوندو آهي. هنداڻو جنهن کي ڇانهين به سڏجي ٿو، اهو سنڌ ۾ عام ٿيندو آهي، جنهن کي انگريزيء ۾ واٽر ميلن چئبو آهي. سنڌ ۽ ننڍي کنڊ، پاڪو هند، ۾ هنداڻن جي پوک تمام آڳاٽي وقت کان ٿيندي اچي ٿي. ڪي هنداڻا گول ٿيندا آهن ته ڪي وري ڊگها. کل لسي ۽ ڪاري يا سائي ٿيندي اٿن. گرم ڏينهن ۾ انهن جي کاڌي مان گهڻي لذت حاصل ٿيندي آهي. گدرن وانگي هنداڻا به واڙين ۾ پوکبا آهن. هنن کي پاڻي جام گهرجي. جڏهن وليون ڦر ڪنديون آهن، تڏهن اپريل مهيني جي وچ ڌاري واريء ۾ کڏون کڻي پتا پوري ڇڏبا آهن. کڏ ايڏي ڪندا آهن، جنهن ۾ پتو آسانيء سان وڌي سگهي. بغداد ۽ ڪن ٻين هنڌن تي هنداڻا قد ۾ تمام وڏا ۽ وزني ٿيندا آهن. هنداڻي جو اصل وطن آفريڪا کنڊ چيو وڃي ٿو. 1857 عيسويء ۾ لونگ اسٽون لکي ٿو ته، هنداڻي جا مٺا ۽ ڪوڙا قسم ٻئي ڪالاهاڙيء جي رڻ پٽ ۾ برسات کان پوء عام جام ملندا هئا. سنڌ ۾ ٿر جي رڻ پٽ ۾ هنداڻي جي پوک برسات کان پوء صدين کان وڏي پيماني تي ٿي رهي آهي. جيئن ته هي فصل به خريف جي مکيه فصلن مان هڪ آهي، سو هن فصل کي گرم ۽ خشڪ آبهوا جي ضرورت پوي ٿي. خشڪ سردي يا پارو هي فصل برداشت نه ٿو ڪري سگهي. هنداڻي جي في ايڪڙ پيداوار ڏيڍ سو کان 200 مڻ لهي ٿي. سنڌ ۾ ڊسمبر ۽ جنوري مهيني ۾ هيء فصل پوکيو وڃي ٿو. ٿر ۽ ڪوهستان ۾ برسات کان پوء هن فصل جي پوک ڪئي وڃي ٿي. ڪچي واري علائقن ۾ پوکيل فصل فيبروريء جي آخر ڌاري يا مارچ جي شروعات ۾ مارڪيٽ ۾ اچي ويندو آهي. ڪچي واري فصل کي سرد هوائن کان بچائڻ لاء سرن يا لون جي ڪاٺين جي مدد سان ڍڪيو ويندو آهي. سنڌ جي نهري علائقن ۾ هنداڻن جا ٻه فصل حاصل ڪيا ويندا آهن. هڪڙو فصل فيبروري مارچ ۾ ۽ ٻيو وري فصل جون جولاء ۾ پوکيو ويندو آهي. هن فصل لاء وارياسي لٽاسي زمين وارو هنڌ موزون هوندو آهي. سم ۽ ڪلر واري زمين ۾ هن فصل جي پوک ڪامياب نه ٿي ٿئي. هنداڻو نه صرف گرمي دور ڪري ٿو پر ذائقيدار ميوو پڻ آهي، جيڪو ڪافي بيمارين جي روڪ پڻ ڪري ٿو. بهترين غذا آهي، ان کان علاوه هن ۾ وٽامن سي، وٽامن اي ڀرپور مقدار ۾ حاصل ٿئي ٿي. ان کان علاوه هنداڻو شريانن ۽ هڏن جي مرضن ۾ مفيد هئڻ کان علاوه جسماني چرٻي گهٽ ڪري ٿو. ۽ مشڪن کي فائدو ڏئي ٿو. هنداڻو جسم مان لوڻ کي خارج ڪري ٿو، تيزابيت کي ختم ڪري ٿو. هنداڻي ۾ موجود پوٽيشم توهان کي چست رکي ٿو. هيلٿ جرنل هيلٿ لائن ۾ شايع ٿيل مضمون مطابق هنداڻي ۾ 92% پاڻي موجود ٿئي ٿو، جنهن جي ڪري انساني صحت لاء تمام فائديمند آهي. هنداڻو اندران ڳاڙهو، سندس ذائقو مٺو ۽ مزاج سرد تر ٿئي ٿو. جيڪڏهن هن کي خالي پيٽ کاڌو وڃي ته بيحد فائدو ٿئي ٿو، پر چانورن سان گڏ ان جو استعمال نقصانڪار آهي. مطلب چانور کائڻ کان پهريان يا پوء هنداڻو نه کائڻ گهرجي. پراڻي زماني ۽ موجود زماني جي طبيبن جو ان ڳالهه تي اتفاق آهي ته هنداڻي کي کاڌي کان پوء کائڻ نه کپي، ان صورت ۾ هنداڻو نقصان پهچائي سگهي ٿو ۽ دست، الٽي، جي شڪايت پڻ ٿي سگهي ٿي. هنداڻي کي کاڌي کان گهٽ ۾ گهٽ ٻه ڪلاڪ پهريان يا ٻه ڪلاڪ پوء کائڻ کپي. کاڌي کان پهرين کائڻ سان پيٽ جي سور جي شڪايت ٿي سگهي ٿي. هنداڻو کائڻ گرميء وارو بخار، پيشاب ۾ سور، پيشاب ۾ ساڙو، يرقان يعني سائي ۽ گرميء وارن دستن ۾ مفيد آهي. هنداڻو اڃ ختم ڪري ٿو، خون جي جوش کي ٿڌو ڪري ٿو. خشڪ کنگهه ۾ فائديمند آهي. پيشاب جي رڪاوٽ کي ختم ڪري ٿو، مثاني جي گرميء کي خارج ڪري ٿو، گردن کي طاقتور بڻائي ٿو، ڪمزوريء کي ختم ڪري ٿو ۽ ٽي بيء ۾ پڻ فائدو ڏيندڙ آهي. هنداڻي کي ڪثرت سان استعمال نه ڪرڻ کپي. هنداڻي جي ڪثرت سان استعمال سان گوڏن جي سور جي شڪايت ٿي سگهي ٿي ۽ بلغم جي وڌڻ جو پڻ امڪان رهي ٿو. هنداڻو کائي جلد ڏهي، شربت، چانهه وغيره يا ڪنهن به قسم جي شيء استعمال نه ڪرڻ کپي. هنداڻو فائدن سان ڀرپور ميوو آهي. هن جا ڪيترائي فائدا آهن. ڪينسر روڪڻ ۾ مددگار ٿئي ٿو. هنداڻو خطرناڪ مادن کي جسم مان خارج ڪري ٿو. هنداڻي ۾ موجود vitamin A, vitamin C, vitamin B ۽ معدنيات ڪينسر ۽ هاضمي جي نظام جي بيمارين کي روڪي ٿي. هنداڻي ۾ شامل پاڻيء جو مواد جگر ۽ گردن جي ڪشيدگي ختم ڪري ٿو. هنداڻو پيشاب جي روانگيء کي وڌائڻ ۾ مدد ڪري ٿو، مگر گردن تي وزن نٿو ڪري. جيري مان امونيا کي خارج ڪري ٿو. هنداڻي ۾ شامل جزا چمڙيء کي سج جي شعاعن سبب پهچائيندڙ نقصان کان بچائين ٿا. هنداڻي ۾ موجود وٽامن اي، وٽامن سي وارن جي حفاظت ڪري ٿي. هنداڻي جو استعمال اکين جي تمام بيمارين کي دور ڪري ٿو ۽ نظر کي پڻ بهتر بڻائي ٿو. ماهرن مطابق هنداڻي جو استعمال پٺاڙن جي تڪليف ۾ مبتلا ماڻهن کي به آرام ڏئي ٿو، ڇو جو هنداڻي ۾ موجود سيٽرولين جز شريانين ۽ خون جي نالين جي صفائي ۽ ان جي نظام کي بهتر بڻائي پٺاڙن کي به فائدو ڏئي ٿو. جيڪي ماڻهو ٿلها ٿين ٿا انهن کي هنداڻو کائڻ کپي، ڇو جو هن جي استعمال سان پيٽ ڀرجي وڃي ٿو ۽ بک جو احساس نه ٿو رهي، ان ڪري ٿولهه گهٽجي ٿي. هنداڻي ۾ فائبر گهڻي ٿئي ٿي، ان ڪري هاضمي جي نظام لاء بهترين آهي. ماهرن مطابق هنداڻي ۾ وٽامن بي سڪس ڪثرت ۾ موجود ٿئي ٿي، جيڪا دماغ کي طاقت ڏئي ٿي ۽ يادداشت کي بهتر بڻائي ٿي. جديد تحقيق مان پتو پيو آهي ته جسم ۾ خون جي دٻاء يعني بلڊ پريشر وڌڻ جي صورت ۾ هنداڻي ۾ موجود هڪ خاص مادو ان کي گهٽائي ٿو. 72% مريضن جي دل تان ٻوجهه گهٽائي ٿو. مطلب ته هنداڻو غذائيت ۽ حڪمت سان ڀرپور ميوو ۽ قدرت طرفان هڪ خاص تحفو آهي.